پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئابدۇللا ئىبنى ئابباسنىڭ ئۆيلىرى ئەنە شۇنداق ھېلىقى تالىبۇل ئىلمىنى چۈشۈرگۈچىدىغان ناھايىتى چوڭ بىر فاكۇلتېت، چوڭ بىر ئاشۇنداق ئۇنىۋېرسىتېتقا ئايلانغان. ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەسۇلۇللا دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئۈممەتنىڭ ئىچىگە ئىگە بولغان مىراس ئىلىملىرى بولسۇن پۇختا بىلەتتى، تەپسىر ئىلىملىرى بولسۇن پۇختا بىلەتتى، ھەدىس ئىلىملىرىنىمۇ پۇختا بىلەتتى، ئەخلاق ئىلىملىرىنىمۇ پۇختا بىلەتتى، ماتېماتىكا، تارىخ ئىلىملىرىنىمۇ پۇختا بىلەتتى. ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەرەبنىڭ شېئىرلىرى، ئەرەبنىڭ دىۋانلىرى، مۇشۇ كىتابلارنىڭمۇ ھەممىنى ئوبدان پۇختا بىلىدىغان، پەيغەمبىرىم دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئۈممەتنىڭ ئۆزىنى توغرا يولغا يېتەكلەپ، ئۈممەتنى خاتالىقنىڭ ئۆزىدىن ئاشۇنداق ئالدىنى ئېلىپ، ئۈممەتنى بىرلەشتۈرۈپ، لاياقەتلىك بىر ئىنسان بولۇپ دۇنيادىن كەتتى. ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ قارىسىڭىز، مانا مۇشۇنىڭ ھاياتى، ياشلىق ھاياتىنى نابۇت قىلغان ئەمەس. ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاراڭ، 13 يېشىدا تەخمىنەن رەسۇلۇللانىڭ قولىنى تۇتۇپ، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولۇپ، ئاقىۋەت تا ئۆلۈپ كەتكۈچىگە قەدەر ئىمانى بىلەن، توغرا ئەقىدىسى بىلەن ياشاپ، مانا ئاللاھ تەبارەكە ۋە تائالانىڭ پەيغەمبىرىگە بەرگەن ئەھدىسىدە تۇرۇپ، ئۈممەتكە خىزمەت قىلىپ، قۇرئاننى يادىۋېلىپ، ئۈممەتنىڭ ئۆزىنىڭ خىزمەتلىرىنى قىلىپ، نۇرغۇن ھەدىسلەرنى مىراس قالدۇرۇپ، نۇرغۇن ئىجتىھادلارنى مىراس قالدۇرۇپ، ئۈممەتنى تەربىيەلەش بىلەن ئۆتتى ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ. ئويلاڭلار، ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنە شۇ ئابدۇللا ئىبنى مەسئۇد ھەققىدە مۇنداق دېگەن: ھەر قانداق بىر ئادەم قۇرئانى كەرىمنى يېڭىدىن نازىل بولغاندەك ئوقۇماقچى بولسا، ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭ قىرائىتى بىلەن ئوقۇسۇن، دېدى رەسۇلۇللا. مۇشۇنداق پەزىلەتكە ئېرىشكەن ساھابە. ئابدۇللا ئىبنى مەسئۇد ئۆزى ۋىجىك، پاچاقلىرى چىگمەچ پاچاق ساھابە ئىدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ باھاسىغا ئېرىشكەن. بىر كۈنى خورما دەرىخىگە يامىشىپ چىققان ۋاقتىدا، ساھابە كىراملار ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ پاچىقىنىڭ ئېچىلىپ قېلىپ، چۈگمەك پاچاق ئورۇقلاپ كەتكەن پاچىقىنى كۆرۈپ كۈلۈشكە تۇتتى. زاڭلى قېتىپ كۈلۈشكەن ۋاقتىدا ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكەن: ئەي ساھابىلىرىم، سىلەر مۇشۇ ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭ پاچىقىنىڭ ئورۇقلاپ كەتكەنلىكىدىن ھىجىيىپ، مۇشەدە مەسخىرە قىلىپ كۈلەمسىلەر؟ ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم قىلىمەن، ئابدۇللا ئىبنى مەسئۇدنىڭ مۇشۇ ئورۇقلاپ كەتكەن پاچىقى ئاللاھنىڭ نەزدىدە تارازا مىزاندا ئۇھۇد تېغىدىن ئېغىر كېلىدۇ، دەپ رەسۇلۇللا دېدى. ئۇھۇد تېغىدىن ئېغىر كېلىدۇ، دېدى. مانا مۇشۇنداق مەنقىبەتكە نېمە بىلەن ئېرىشتى؟ ياشلىقىنى نابۇت قىلماي، ياشلىقىنى قەدىرلەش بىلەن، ياشلىق باھارىنى ئاللاھنىڭ قۇلچىلىقىدا، پەيغەمبەرنىڭ ئىتائىتىدە ئۆتكۈزۈش بىلەن ئۆتتى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق كاتتا دەرىجىلەرگە ئېرىشتى. ئۇنىڭدىن باشقا ساھابىلەردىن ئىمامى ھەسەن، ئىمامى ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇلار، جانابى رەسۇلۇللا بۇ ئىككىسىنى جەننەتنىڭ ياشلىرىنىڭ گۈلى دەپ سۈپەتلىگەن ئىدى. مانا مۇشۇنداق بۇلار پەخىرلىنىپ كەتمەي، بىز دېگەن پەيغەمبەرزادە، پەيغەمبەرنىڭ ئەۋلادى بىز، بىزنىڭ ئىشىمىز پۈتۈپ بولدى، بىز دېگەن سەييىد ئەۋلادى دەپ دەۋا قىلماي، بۇلار ھەر بىر ئىنسان رەببۇل ئالەمىن ئاللانىڭ ئالدىغا بارغاندا مەسئۇلىيەتكە تارتىلىدىغانلىقىنى تونۇپ، ئاشۇنىڭ بىلەن شۇنىڭ مەسئۇلىيىتى تۇيغۇسى بىلەن ياشىدى. مانا بۇ زاتلارنىڭ ئۆزىنى رەسۇلۇللا ماختىدى. ئەمەلىيەتتە رەسۇلۇللا دۇنيادىن كەتكەندىن كېيىنمۇ مانا بۇلارنىڭ قىلغان تۆھپىسى ئالەمشۇمۇل ياخشىلىقلار بىلەن ئۆتتى. قېرىنداشلىرىمىز، ئۇنىڭدىن باشقا ئاياللارغا قاراڭ. ھەزرىتى ئائىشە ئانىمىز، مانا بۇ ئائىشە ئانىمىزنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلى جەننەتنىڭ ئاياللىرىنىڭ خوجايىنى ھەزرىتى ئائىشە دەپ سۈپەتلىدى. ئائىشە ئانىمىز كىچىكىدىن تارتىپ ئىمان بىلەن، ئېتىقادى بىلەن، توغرا كۆز قارىشى بىلەن ئۆتتى. ھەزرىتى ئائىشە ئانىمىز پەيغەمبىرىم دۇنيادىن كەتكەن ۋاقتىدا 18 يېشىدا رەسۇلۇللادىن تۇل قالدى. ئەنە شۇ دەۋرگىچىلىككە قۇرئانى كەرىمنى يادا بىلەتتى. پەيغەمبىرىمنىڭ نەچچە 3000دىن ئارتۇق ھەدىسىنى يادا بىلگەن، نۇرغۇن ئىجتىھادلارنى قىلغان. پەيغەمبىرىم دۇنيادىن كەتكەندىن كېيىن ئۈممەتكە دەرس ئۆتەش بىلەن، ئۈممەتنى تەربىيەلەش بىلەن، ئۈممىتى ئىسلامىيەگە ئىگە بولۇش بىلەن، نۇرغۇن، نۇرغۇن ئىنچىكە نۇقتىلىق قۇرئاننىڭ تەپسىرلىرى، ھەدىستىن چىقىدىغان شۇ مۇلاھىزىلەرنى ئوتتۇرىغا قويۇش بىلەن، ئۆزى لاياقەتلىك بىر ئانا، لاياقەتلىك بىر قىز بالا بولۇپ، لاياقەتلىك ئۆزىنىڭكى بىر جەمئىيەتكە ھەسسە قوشۇپ، مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە ئۆتتى.